علیکم everyone, welcome back to my channel. ما هستم سمیه رضا، د چینل خو تمام شما ره خوش آمدید موگم. انشاءالله که خوب باشین، جور باشین، هر جایی که هستین. We are going to shopping. مو تا بالی برای عید هیچ کالا مالا نگرفتیم، مطلب نیو. از ای پیشا خو بلده پیشنه عید مو د پوره رمضان آدم مو شاپینگ مونه، دیگه برای از عید مو تا بالی هیچ نگرفته، یک هفته منده برای عید. دیگه امروز مو گفتی که بیل بوری شاپینگ کنی اور اینجی که استه رئی استه سون شاپینگ اور مو موری از جان مال شاپینگ مونی. تا آخر ویڈیو ضرور کد از ما باشین اور که سیل کنی مو چیز چیز می‌خری. دیگه بس ما کد شما امروز یک دانه ریسیپی شیر مونم، ریسیپی چیزا لاهوری کڑائی. ضرور ضرور سیل کنین، دیگه زیاد خوب شی، مزه‌دار اور آسان ریسیپی استه. نور بیا دیگه، بیا اینجی. بر بیشی دیگه، بر بیشی. بیشی دیگه. اور باز شکر دین بسته موری. صبر نه نمیشه؟ راه، راه، راه. نور زارا. نور اینجی سیل سون ماما. نور ما. نور سیل کن، نور بله مارسای. نور ما، نور اینجی سیل کو. نور. دیبال. چقدر خوبصورت تیبل سیت. تازه د تا شیشتی دیگه. بوری د بال، د بال بوری. د بال بوری. طاها بیا اینجی ساید. بیا نوری. ورین بیا این تو. بیا اینجی، نکو، بیا اینجی. نوری. او، ای گپ وشنو. طاها، کدوم شی می‌خوای؟ I like this one and this one. I like this one. کدام شی نه؟ کجا امی پایش تو میشه؟ دیگه پایش تو نمیشه. کدام شی؟ اس میں چھوٹو نہیں؟ نہیں ہوگا۔ اس طرح نہیں کھلا ہوا کہ۔ یہ سر، اس کا سر۔ و دختر کٹه. We have an orange. کدام شی مزه میده؟ بخور، اورنج بخور. منگوش مزه میده؟ صبر چی بیله که. یک دفعه می کلاس خو پاس کو، دیگه کلاس برو. بیا برو، برو، فال، فال. کلاس پاس کو مادر، چی؟ Next year. New bag, new shoes. یک دفعه که پاس شدی بس چیزا. بابا کجا بابا؟ Cute baby. نور زارا. منه پلاستیک میلی؟ میلی. ہے نا؟ بری، بری خیر خانه، بس ما جمع منم، ٹھیک ہے؟ بابا، بابا، بابا. بابا، ممی، بابا، بابا. مریم، ما کجا رفتی؟ چی کس خوب شیه؟ مو هم رسیده خانه که دیدین مو شاپینگ کده، بس شاپینگ ما ده دیگه ویلاگ انشالله که شمو شیر مونم. اور اینجم که استه گوشت استه، 1 کیلو گوشت گوسفند استه. دیگه ایر ما صبح بابی طاها که سودا آورده بود، بس ما ایر شوشته مرینیت کده اشته بودم، سیر کده ادرک مرینیت کده اشته بودم. بس اینال که استه شاو تایم، امزو خاطر مو ده هوتل بس رفته نان نخوردی، ده شاپینگ هیچ چیز نخوردی. بس امی جوز که کم چرکی منده اشته بودی، بس جوز وغیره خوردی. ازو بعد بس آمده خانه. اینال که استه مایم طرفی دیگ. دیگه امشب ما پخته مونم لاهوری، امی کڑائی زیاد مزه‌دار اور ریسیپیش فل آسان استه. دیگه ما ایر که صبح گوشتار شوشتم، مرینیت کده ایشتم. دیگه شاو که از شاپینگ آمدی، ازو بعد بس ما ایر که استه منی دیگ روغن انداز کدم، روغن که سرخ آمدگ، حسب ضرورت روغن یوز کنین، هر چقدر که خودون شم خوش ترین. دیگه بس ما ایر گوشتار انداز کدم تاکه کم سرخ شونه. کم سرخ که شدگ، ازو بعد ای که استه امیتر کم شور که دادم، ازو بعد ای که استه آو بدر مونه گوشت. بس آو که بدر کد، ازو بعد بس ما میلم د آو خو ای که استه نو پخته شونه. اور اینجم که مینگرین کم آو بدر کد، دیگه باز ما سرش بند کده میلم تاکه آوش خشک شونه، خوب سرخ شونه گوشت. گوشت که خوب سرخ شدگ، بس جلدی نرمم موشه، امزو خاطر. بس اینج که مینگرین گوشت سرخ شده اور اینج که استه یک دن کلان سایز پیاز را ما خوب باریک باریک کٹ کدم. دیگه اگر بخواین شمو جوسر می‌تنین جوسر کده بس سرشی اډ کنین، اوم خوب استه، بس ایترم خوب استه. بس ایر که ما اډ کدم، اینالی ایر خوب میکس مونم اور گیس فلیم شی هلکه بیلین تاکه در نخوره. بس اینجی که گوشتا فل سرخ شده بود، بس پیاز که آلی ما انداز کدم، بس پیازم بس امکان دره که در بخوره، امزو خاطر ما هاف کپ آو انداز کدم تاکه د آو ام پیاز که استه ام سرخ موشه، نرم موشه. دیگه بس گوشتم که استه کم نرم موشه. اینجی که مینگرین اینالیم شده تقریبا 2 تا 3 منٹ وری. ایره ما امزی والا سرش بند کدم اور شور دده رهی استم واری واری. دیگه بس مسلسل امیتر شور دده بورین، چرا که گوشت که استه آو قص نداره، بس امکان داره که در بخوره. اور اینجیم که استه پیازا خوب سرخ شده. سرخ که شده ازو بعد سه تا چار دن ټماټر ما خوب ریزه ریزه کٹ کدم، دیگه ایرم سرشی ایډ مونم. ایرم که سرشی ایډ کدم اور ایر بس امیتر خوب شور میدم، خوب میکس مونم تمام شیره تاکه پیاز خوب امیتر چیزا شونه، د آوی ټماټر خوب آو موشه. اور ټماټر هم که استه اینالی بس آو بدر مونه، هر چقدر زیاد میکس کدی، شور ددی، بس ای که استه آو که بدر کد، بس ای خود شی امی ټماټرا که استه آو موشه. دیگه بس ما ایره خوب میکس که کدم، بس اینالی ټماټرم آو خوب بدر کد، بس یک لحظه سرشی بند کدم، ایشتم اور سرشی اینالی واز مونم. بلیش که استه کڑایی گوشت انداز مونم. اگر گیر شمو باشد، اگر نباشد، مساله د خانه که استه امورم یوز میتنین. دیگه اینجیم که استه ما اکسترا بس هلدی پاوډر د سرشی ایډ مونم اور اینجیم ایناره خوب میکس مونم که مینگرین ټماټرم خوب نرم شده، چرا که د تفت ټماټر نرم موشه، بس جلدی که استه اینالی آو موشه. بس ایر ما خوب میکس مونم. میکس که کدم ازو بعد امی مساله انداز مونم. دیگه تا بالی ما هیچ منیشی امی نمک هیچ انداز نکدم. نمک ازو خاطر انداز نکدم چرا که بس گوشت سنگک موشه، دیر نرم موشه اور یالیم شاو فول لیټ شده، دیر شده، بس تمام گشنه شده. امزو خاطر بس ما نمک انداز نکدم که جلدی جلدی ای نرم شونه اور گوشتام بده ریزه ریزه. بس امزو خاطر دیگه اینجا ما مساله انداز کدم. مساله حسب ضرورت انداز میتنین. کڑایی گوشت مسالش که استه کم زیاد تند استه، تلخ استه، بس امزو خاطر ما کم انداز کدم، لیکن آخر ټایم بس مزه مونم که چطور استه. اور اینجیم که استه 5 منٹ وری ما سرشی بند کدم. ټماټرار که مینگرین فول آو شده تمام شی د تفت. دیگه اینال که خوب میکس کدی، بس فول امیتر نرم موشه. دیگه که مینگرین کم کم روغن بدر کده اور د اینزی استیج پیاز ټماټر که خوب سرخ شده، روغن بدر کده، گوشتم خوب سرخ شده. دیگه ما د سرش ایډ مونم هاف کپ وری امزی یوگرت، یعنی که ماس. ایر ما خوب پینٹ کدم. دیگه ثابت اموتر که از دکان میرین اوتر هیچ انداز نکنین، همیشه پینٹ کده انداز کنین، ایتر خوب استه، بغون بغون نموشه. دیگه منه امزی کڑایی هیچ معلوم نموشه. بس ما ایر که انداز کدم، اینالی گیس کم تیز مونم، بس جلدی جلدی ایر شور میدم. همیشه که ماس انداز کدین، بس گیس کم تیز کده جلدی جلدی میکس کنین تاکه بغون بغون نشونه. اور اینال که مینگرین، بس ما ایره خوب میکس مونم جلدی جلدی اور کلر شیم بسیار خوب شی اور فول زبردست کلر بدر کده. بس امی روغن شیم بدر شده، بس میکس، گفته شی ماسم خوب میکس شده. بس د اینزی استیج که استه گوشت سیل کنین که گوشت نرم شده یا نه. اگر نرم نشده، دیگه منی کوکر انداز میتنین، یا که از اول اگر شمو بخواین گوشت منی کوکر نرم کنین گفته شی، ازو بعد که استه بس منی امزی والا دیگه پروسس های شی ازو بعد اپلای کنین. بس چرا که ما از اول ایره منی امزی دیگ بخار انداز نکدم، نرم نکدم، بس یالی که استه هیچ نرم نشده. دیگه بس ما ایر خوب میکس مونم. امی آوی امی ماس که خوب خشک شدک، بس ما ایره منی کوکر انداز کدم اور نیم کپ وری آو د سرشی دیگه هم اضافه کدم. تقریبا 15 تا نیم گھنټه وری ایر ما ایشتم که نرم شونه. زیاد نه ایشتم، 1 گھنټه نه ایشتم، چرا که بس گفتم که گوشت هموتر مو سرخ کده، کم نرم شده. بس اگر 1 گھنټه بیلم، بس ای زیاد نرم موشه. بس هموترم گوشت که استه ریزه ریزه کٹ بودک، بس ای فول گفته شی گلاو موشه، هیچ معلوم نموشه. بس ما ایر که استه امی 15 تا نیم گھنټه وری منی کوکر انداز کدم که نرم شده. ازو بعد اینالی منی دیگ انداز کدم واپس که مینگرین فول یمی مزه‌دار شده. بس آخر ټایم که استه گارنش مونم کدی امزی گشنیز. بس مونی نوش جان، جای شمو خالی. خوب، این بود امروزنه ویلاگ ما. امید مونم خوش شمو آمده باشد. اگر خوش شمو آمد، چینل مو لایک کن، کد فیملی فرندز خو شیر کنین. خداحافظ، خیال خو بیلین، د دعای خو، مرم د یاد خو بیلین. Thanks for watching.